من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الكلام كلام الله تعالى وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد أما بعد معاشر المسلمين والمسلمات إن الله عز وجل أمرنا في كتابه باتباع رسوله صلى الله عليه وسلم ورتب على اتباعه الهداية قال الله تعالى وإن تطيعوه تهتدوا وألزمنا ربنا سبحانه وتعالى بأن نعود إلى النبي صلى الله عليه وسلم في كل صغيرة وكبيرة وأن نتحاكم إليه وأن نقبل كل ما يقضي به ويحكم قال الله سبحانه وتعالى فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم طيب انتهت الأمر أنك تطلب شنو هو رأي الشرع في الربا أو في البيوع أو في الزواج أو في الطلاق أو في الميراث يتوقف الأمر عند هذا تطلب تسأل لا ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت يعني ماشي غير غادي تدير هذاك الشيء خص يكون قلبك فرحان وقابل ومقتنع بذاك الشيء اللي قال لك النبي صلى الله عليه وسلم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما يسلموا بمعنى يقول إن هذا الحكم أو هذا هذه الفتوى التي أفتى بها رسول الله صلى الله عليه وسلم لا نعقب عليها ولا نسأل عن ملابساتها إذن الله سبحانه وتعالى إنزا ordonné dans le livre saint de suivre le prophète sallallahu alayhi wa alihi wa sallam et le fait de le suivre c'est une manière de se guider vers le droit chemin قال الله سبحانه وتعالى dans le Coran si vous obéissez au prophète sallallahu alayhi wa sallam vous empruntez automatiquement la bonne voie le fait de le suivre ça engendre la guidance tu te trouves au milieu du droit chemin Thomas on doit à chaque fois quand on a des questions qui relèvent à la religion qui relèvent à nos adorations et normalement comme la religion
dans la vie d'un musulman comme l'air dans la vie d'un être humain, elle est semblable. Yani la religion dans la vie d'une personne, c'est comme l'air et l'eau pour les êtres humains. Si dans une maison ou dans un milieu où la religion est absente, ça veut dire que ces personnes, normalement, ils ne sont pas en vie. Ils sont morts. Et d'ailleurs, le Nabi sallallahu alayhi wa sallam, il nous a donné l'exemple entre, où il nous a fait la différence entre un vivant et un mort. Il nous a dit, le vivant, c'est celui qui mentionne son Seigneur assez souvent. Et le mort, celui qui a oublié de mentionner son Seigneur. Il n'a aucune relation avec lui. Ça veut dire, la maison où on ne mentionne pas Allah subhanahu wa ta'ala, c'est un cimetière. Et la maison où on mentionne Allah subhanahu wa ta'ala, c'est un paradis. Fadidali, quand le Nabi sallallahu alayhi wa sallam, il nous a recommandé de laisser quelques prières surrogatoires et de le faire à la maison, il a fait cette comparaison. Il a dit, vous laissez un peu de prières à la maison. Il ne faut pas les faire tous après d'or, il faut le faire après. Laissez une ou deux prières à la maison pour les faire comme ça. Tu t'habitues de faire la prière un peu à la maison. Comme ça, les enfants derrière, ils vont apprendre, ils vont voir qu'il y a des prières, pas les obligatoires. Les obligatoires, c'est à la mosquée. Surtout pour celui qui n'a rien à faire dans la journée. C'est dans la mosquée. C'est pour cela qu'Allah subhanahu wa ta'ala nous a demandé de construire les mosquées, pour les peupler. Pourquoi on va construire une mosquée? Pourquoi on va prendre un permis de construire? Pourquoi on va ramasser de l'argent pour que on le considère comme un édifice chez, je ne sais pas quoi, à l'UNICEF ou je ne sais pas, le monument historique ou là. Non, c'est pour les peupler. Idem, quand quelqu'un fait sa prière obligatoire et il veut encore faire un petit peu de plus, le Nabi sallallahu alayhi wa sallam lui a recommandé de les faire à la maison. Pourquoi? Parce que il a dit le prophète sallallahu alayhi wa sallam, ij'alou min salatikum fi buyutikum. Ij'alou من صلاتكم يعني من بعد صلواتكم في بيوتكم ولا تتخذوها مقابر. Essayez de faire un peu de prière surrogatoire à la maison, parce que sinon vos maisons vont devenir comme des cimetières. جعلوها مقابر. إن المقابر c'est le seul endroit où on peut pas faire la prière. Les prières, mais la prière entre le funérailles, on peut la faire. Entendre la prière, le salat, le ruku', le sujoud. إذن طاعة النبي صلى الله عليه وسلم في كل ما يأمر به وقبول ما يحكم به. Tout ce que le prophète صلى الله عليه وسلم nous a prescrit, nous a demandé, on doit le faire. On n'a pas le choix. Et en plus de ça, on doit être à l'intérieur satisfait. Parce que parfois, on a tendance à faire, à exécuter l'ordre, mais on n'est pas apaisé de l'intérieur. Non. Quand le prophète sallallahu alayhi wa sallam, ça fait partie de l'islam. Qu'est-ce que c'est que l'islam? Ashhadu an la ilaha illallah wa ashhadu anna muhammadan rasulullah. Qu'est-ce que ça veut dire ashhadu anna muhammadan rasulullah? Ashhadu anna muhammadan rasulullah, c'est ce qui dit ndir l'aks dialo. Est-ce que le fait de témoigner qu'il y a un seul Dieu et le prophète c'est son messager, c'est de faire le contraire de ce qu'il te demande? Le Nabi alayhi salatu wasalam, il nous demande d'avoir cette relation active et ininterrompue avec Allah subhanahu wa ta'ala. Et cette relation ne peut se faire qu'à travers cette prière.
Et celui qui n'a aucune relation avec cette prière, c'est quelqu'un considéré comme mort. C'est pas comme quelqu'un qui est en dehors de la religion. Là, c'est quelqu'un qui est mort. Aux yeux de la religion, il est mort. Mit. فلذلك النبي عليه الصلاة والسلام ما كاينش شي حاجة ما كاينش شي حاجة اعتبرها كتخرج المسلم من الدين الى ما دارهاش قد الصلاة ما كاينش شي حاجة والصحابة ما كانتش عندهم شي معصية كيشوفوا بان فاعلها كافر الا الصلاة كاينش يا اوكون يعني aucun péché dans la religion qui peut faire sortir une personne de l'islam, le refouler de cette religion, il y a une chose qui peut le faire, c'est de délaisser la prière. Et les compagnons ne voyaient qu'un péché qui peut faire sortir un musulman de l'islam, c'est de délaisser la prière. روى الخمسة الأئمة الخمسة عن جابر رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال بين الرجل وبين الكفر ترك الصلاة entre le musulman et la mécréance c'est de délaisser la prière. Là où il rentre à l'intérieur, il y a des places. Bain al-rajuli wa bain al-kufri, rentre à la salle, à l'intérieur. Wa rawa al-tirmidhiyu an Anas, radiyallahu anhu, أن النبي صلى الله عليه وسلم قال العهد الذي بيننا وبينهم الصلاة فمن تركها فقد كفر ما كاينش شي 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 عبادة فيها تخرج من الملة إلا تركتها يا با اون ادوراسيون سي تو لا ديليس تو سور دو سيت ريليجيون سوف لا بريير. D'abord, le Nabi sallallahu alayhi wa sallam, on doit obéir à ses ordres. Oui, il nous demande de faire la prière. Qu'est-ce qu'on fait? On dit, on vous a entendu, mais on désobéit à tes ordres. Imaginez que quelqu'un qui se considère comme musulman, maintenant. Déjà, je suis sûr qu'il y en a parmi vous la première fois qui entendent ces hadiths. Est-ce que vous imaginez que la science et l'apprentissage vont venir toquer à vos portes pour apprendre la religion? وأن الدين إلا ما عرفوش الإنسان وما تعلموش فيها الجنة وفيها جهنم ما كايناش شي دار لا دار بعد هذه الدار إما الجنة وإما النار يا با اون دومور ابخي سي دومور يا كو لو paradis ou l'enfer si tu sais ça et tu es conscient tu vas apprendre ta religion c'est pas l'imam qui va venir te faire apprendre tu dois venir pour apprendre la prière et apprendre ta religion si tu la considères comme quelque chose de très important dans la vie, si elle est très importante dans la vie. فلذلك النبي صلى الله عليه وسلم ما كانش كيعلم شي واحد ما كيسولش. قرأوا سنة النبي صلى الله عليه وسلم. قرأوا الحديث الذي خرجه البخاري ومسلم عن أبي هريرة رضي الله عنه عن الرجل الذي أساء صلاته. معروف. Une personne elle est rentrée dans la mosquée en train de faire la prière. Il sait même pas faire la prière. Comme beaucoup de gens. Une fois, une personne, elle est rentrée, il a fait Allahu Akbar, il ne fait pas recours, directement le sujoud. Je disais que la personne, peut-être il s'est trompé. Non, il ne savait pas qu'il y a recours.
Il tombe directement vers la prosternation. Ou si il a 67 ans, là, 70 ans, là. Qu'est-ce que c'est que ce... C'est pas normal. Enfin, quand il est rentré, cette personne, il a fait la prière. Il est venu voir le prophète, sallallahu alayhi wa sallam. C'est pas quelque chose de facile. Si les gens considèrent ça comme facile, ils verront dans leur tombe directement le compte à rendre. C'est pas trop loin. Pour nous, c'est loin, mais c'est proche. Inna al-akhirata ou al-maut aqrabu li ahadikum min shirakin 'alayh. La mort, elle est plus proche de l'un d'entre nous de ses lacets. Avec les lacets qrabli, la mort est plus proche que tes lacets. Fadkhul dakhala ar-rajul, il a fait la prière. Il est venu voir le prophète et ça ici qu'al salam alaykum wa rahmatullah. Qal an-nabi sallallahu alayhi wa sallam alaykum as-salam. Irji salli fa innaka lam tusalli. Va refaire ta prière. Fa il est reparti, il a refait la prière. ثم il est revenu. Qal salam alaykum. Qal wa alayka as-salam. Irji salli fa innaka lam tusalli. Sir aoud salli rak ma sallaytish. Thumma raja'. Thumma sallam. فقال يا رسول فقال النبي صلى الله عليه وسلم سير تصلي راك ما صليتيش لا ترويزيام است كو لو بروفيت لو يدي فوالا كومون فير لا بريير لا حتى هذاك السيد قال يا رسول الله والله هادشي كنعرف علمني فاني لا احسن الا هذا الا ما عرفوش المسلمين هادشي الا ما عرفوش المسلمين هادشي راه مازال خصنا يعني نموتوا ونحياو ويجيو ناس اخرين يتعلموا بلاصتنا اذا سي تريز امبورطون دو سافوار et de ne pas minimiser la science dans cette religion. Surtout les choses les plus importantes qui relèvent à la foi, à la prière. Il n'y a pas d'autre demeure. On est tous censés passer par la même porte que cette personne. On est tous censé passer par la même porte. Et on sera dans la même situation. Et on sera quelqu'un dont on va faire la prière. Et on sera porté. On ne sera plus un porteur, on sera un porté. Et d'ainsi, on est conscient que ce n'est pas de la rigolade, surtout quand on entend qu'il n'y a aucune demeure après la mort. Ce n'est que le paradis ou l'enfer. Ou quand je riche, il y a un bnadem, il y a un bnadem, il y a un ou les deux, il n'y a que l'éternité. On dirait il y a le hadith, l'adhi rawahu l'imam al-Bukhari wa muslim, radiallahu anhuma, wa jazahuma anna l'khayr. An Abi Hurayra, radiallahu anhu, anna nabiya sallallahu alayhi wa sallam, a qal, يؤتى بالموت يوم القيامة يؤتى بالموت on va faire venir la mort يؤتى بالموت يوم القيامة على هيئة كبش أملح sous forme d'un bélier énorme الموت فيقال يا أهل الجنة on va appeler les gens du paradis فيشرئبون وينظرون يخرجوا راسهم بحركة ويشوفوا أشهد شي واقع ما خرجوش ما تيقينش يخرجوا اللي دخل الجنة ما بقاش يبغي يخرج منها واخا غير يطل فينظرون ويشرئبون من ما تايقش حنا اللي تايقين في الدنيا واحد تايق مسكين جالس كيخربق وما عرفش كيصلي واش ما كيصليش واش كيربي ولادو تيقريهم ولا ما تيقريهمش تيعلمهم ولا ما تيعلمهمش غادي طاحن دز خسر ما كاين مشكل طحن المصيبة إذا عمت هانت قال فيشرئبون وينظرون كيتفرجوا بحال ويقال يا أهل النار ثم on va appeler les gens de l'enfer عياذا بالله فيشرئبون وينظرون كيخرجوا عنقهم وتيشوفوا فيقال أعرفتم من هذا اسكو فو كونيسي سولوي لا فقالوا الله ودي كومون سا اون لو كوني با حنا دقناه كاملين وما نعرفوش ما كليناش كنا من داك الحولي علاش ربي كيقول لنا كل نفس ذائقة الموت كلشي غيذوق من داك البيلي تو الموند فقالوا له الله ودي هذا الموت كنعرفوه اون لو كوني فيذبحوا
On va l'égorger. فيذبح الموت. واش حنا اون كونسيون. فيذبح الموت. ما بقاتش الموت. فيقال يا اهل الجنه mettez-vous dans ces situations. نتوما الانسان واقف تيقول له واش هو الى من اهل الجنه ولا من اهل النار. يا اهل الجنه حياه ولا موت. يا كل ايترنيتي ويا اهل النار او لي جون دو لونفير. حياه ولا موت. يا كل ايترنيتي. شتي كون كان الانسان بالفرحه يموت كون راه اهل الجنه ماتوا بالفرحه. وكون كان شي واحد يموت بالغم كون راه ماتوا اهل النار ولكن الموت ما بقاتش. الغم تيبقى متى هو ما كيموتش. فنسال الله سبحانه وتعالى ان يجعلنا واياكم يستمعون القول فيتبعون احسنه واستغفروه انه هو الغفور الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحابته الغر ميامين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فإن النبي صلى الله عليه وسلم أمرنا ربنا بطاعته واتباع هديه في كل صغيرة وكبيرة، ووعدنا إذا نحن اتبعناه الجنة خالدين فيها. ونبينا صلى الله عليه وسلم أكد لنا على شيئين أو أمرين مهمين، أولهما يتعلق بعقائد الناس وتوحيدهم وما يعتقدونه. فإن الإنسان كلما كان يقينه في الله ولقائه وكان يؤمن بذلك حقا، كلما الإنسان آمن بالله بالصح وأيقن بأنه غادي يتلاقى بالله سبحانه وتعالى وأيقن حقيقة بأنه سيجزى إن هو فعل الخير بالجنة ويجزى إن فعل الشر بالنار، إن كان هذا يقينا إنما هو بصلاح عقيدته وسلامة توحيده وإخلاص نيته لله سبحانه وتعالى. هادشي كله اللي نقصنا حنا هو أن هذاك الاعتقاد عندنا داير بحال ديك ديك الحديدة المصدية تصدات، ما كتحك ما كتنطوية، حتى ولا تنهضروا على الاخره وكنهضروا على مولانا بحال كنهضروا على شي فيلم، ولا عندنا داك الشيء بعيد بحال ما كاينش، ولينا بحالنا بحال الناس اللي ما كيعتقدوش، ولينا بحالنا بحالهم، علاش؟ لان كنخلطوهم ونجلسوا معاهم، تيسحبنا حنا ما مورانا لا حساب ولا عقاب ولا سؤال ولا جواب ولا ملائكه غتسولنا في القبر ولا الحساب غادي نردوه، حنا عايشين مع راسنا بحالنا بحال الاخرين بحالنا بحالهم. هو الامر ليس كذلك. سي فغي كون دوا سويفغ لو بروفيسور صلى الله عليه وسلم دون دو شوز تريز امبورتونت. لا بروميير ال غوليف ا لا فوا، سيت فوا كي تو رابروش دالله سبحانه وتعالى، سيت فوا إل تو دون لا سيرتيتود كو demain tu rencontreras Allah subhanahu wa ta'ala, que tu seras interrogé dans ta tombe. Avant ta mort, tu verras les anges qui vont venir récupérer ton âme. Cette certitude, il va te pousser à œuvrer sur cette terre et ne pas faire comme si, ne pas faire comme ceux qui ne croient pas.
à force de côtoyer les gens qui ne croient pas, on a l'impression qu'on est censé être sans aucune responsabilité ou à rendre, ou les comptes à rendre devant Allah subhanahu wa ta'ala. Alors que c'est le contraire. On est responsable et on sera interrogé. Et le fait de vivre dans cette société ne sera pas une excuse devant Allah subhanahu wa ta'ala. La ماشي عذر ان الانسان يعيش في بلاد غير مسلمه ماشي عذر سي با اون اكسكوز لذلك قصينا القصه نتاع الصحابي الجليل واخا هو ماشي صحابي لكن ذلك الرجل العظيم الامه اللي ذكروا النبي صلى الله عليه واله وسلم فلذلك قلنا لا فوا فلذلك النبي صلى الله عليه وسلم وهذه خصها تبقى حلقة في الأذن ديالنا أنه ماشي غير الأعمال الإنسان تيقول أنا كندير الأعمال وكان كذا والقلب معليش راه الله سبحانه وتعالى غفور ورحيم لا أتونسيون ذاك القلب راه هو الميزان سي لا بالونس وراه الناس غتوزن بالقلوب ديالها لي جون فون اتر في لا بالونس سولون لا غراندور دو لا فوا دون لور كور سا veut dire on va pas voir les personnes on va voir leur cœur qu'est-ce qu'ils ont dans ce cœur شنو كاين في ذاك القلب واش كاين المحبه ديال الله محبه النبي صلى الله عليه وسلم محبه العباد الصالحين الرحمه بالناس ولا القلب عامر بالحقد والحسد والبغض والشحناء والبغضاء ce cœur est-ce qu'il est rempli par une miséricorde par la douceur par l'amour à Allah subhanahu wa ta'ala ou c'est la jalousie la supercherie la haine il est rempli par quoi فلذلك حذر النبي صلى الله عليه وسلم أصحابه كما أخرج الترمذي عن أبي موسى الأشعري رضي الله عنه أنه قال خطبنا رسول الله صلى الله عليه وسلم ثم قال يا أيها الناس يا أيها الناس إياكم والشرك فإن الشرك أخفى من ذبيب النملة فإن الشرك أخفى من ذبيب النملة فقالوا يا رسول الله فإن كان هو أخفى من ذبيب النملة فكيف نحذر منه si cette association que le prophète صلى الله عليه وسلم il est en train de mettre en garde les compagnons contre cette association elle est plus minime elle est très discrète que une fourmi qui marche sur terre Ça veut dire comme quand une fourmi marche, tu ne l'entends pas. Kadhalik, cette association, elle pénètre dans les cœurs sans que tu fasses attention. هما ما فهموش هما سولوا هذه هي السنة ألا إذا لم يعلموا سألوا باش يعرف بأن هذاك اللي غيجاوبوا راه ضرب واحد التمارة وضرب واحد الكورفي باش يتعلم باش يجاوبوا باش يعرف بالقيمة راه أي حاجة عندها قيمة كاين شي حاجة ما عندهاش القيمة فلذلك اتقلوا يا رسول الله حنايا كيفاش نديرو إذا كان هذا الشرك ما كيتشافش كيفاش نديرو معاه ورينا كيفاش نديرو montre nous comment on peut ne pas tomber dans cette association فقال بسم الله دابا نقول لكم قال قولوا اللهم إنا نعوذ بك أن نشرك بك ونحن نعلم ونستغفرك لما لا نعلم. Dites,
on demande refuge à Allah subhanahu wa ta'ala, auprès d'Allah subhanahu wa ta'ala, d'associer quelque chose à lui en le sachant, et de nous pardonner de tout acte qui peut susciter l'association alors qu'on n'est pas conscient. Allemouhoum al-Nabi sallallahu alayhi wa sallam. Mais ils ne veulent pas. وما بغاو يتعلموا. لذلك اللي ما انتبهش، انا كنقول لنا دي سيتين ريسبونسابيلتي، اللي ما انتبهش وليداته شي يعلمهم وباش يفهمهم. وحنا الحمد لله الجامع مفتوح لهذا الشيء. دابا حنا راه سبع سنين وحنا في هذا الجامع طارس بحال البرق غير البارح، ولكن الحمد لله عندنا اكثر من ثلاثه دراري ختموا نصف القرآن، وستة سيختمون ربع القرآن، وذاك السيد اللي كنتو كانوا الناس كيساعدوه باش يطلب العلم اللي كان الناس في رمضان في ليلة 27 كنجمعوا له، وكثير من الناس ما كيعطيش، كاين الناس ما كيعطي حتى شي حاجة. هذاك السيد اللي كنتو كتوجدوه قد أصبح إماما ولا إمام، وترسم وفي مسجد غير حدانا، وهذوك ما عمرهم فكروا انهم يمولوا شي طالب علم. Ils ont jamais eu l'intention de prendre en charge une personne parce que pour eux c'est un gâchis. انك تربي وتقري واحد باش يجي يكون امام، ولكن مع من كتهضر؟ هادشي خصو طول النفس، خصو الصبر، خصو بزاف د الحوايج. طيب حنا عندنا بنيات مشاو كيطلبوا العلم في جامعه، قبطوا البكالوريا ومشاو كيكملوا القران وكيطلبوا العلم، وعندنا بنيات كيقريو معانا صافي ولاو اساسيده. دابا انا يمكن لي ما نقريش، كاين اللي يقري، وفاش يجيو يسولوا على ذاك الامام يقول لهم هذاك الامام متشدد. طيب الامام اللي كيعجبك شكون هو؟ هو ذاك اللي جلس 30 عام ما قرى حتى واحد، هو ذاك اللي كيعجبهم. من كتسول يقول لك راجل مزيان، كان مزيان. طيب انت غادي تحط شي واحد في اون ريسبونسابيليتي 30 عام وما يدير حتى شي حاجه، غتجي الدوله وتلصق له وسام. اون فالو دوني اون ان بادج دونور باسكو اي ريستي 30 ans سون ريان فير. فبالتالي الوليدات الصغار، البنيات الصغار، البنيات الكبار، العيالات، الرجال، الدراري الصغار، الدراري الكبار، كلشي كيقرا. وفين هما الوليدات؟ داك الخطره انا دايز جيت مونتيغال كاين 20 و22 دري ما بين 13 15 عام كيلعبوا الكره. طيب هاد الدراري فين هما؟ فين غيمشيو؟ فاش غيتزوجوا ويديروا الدراري شنو كي غيوليو هاد الدراري؟ شنو يربيوهم؟ اش غادي يقولوا لهم؟ شي دابا المشاكل اللي قدامنا كبيره، على هذا قال لي، هذا دار لي، هذا فعل. شو المشاكل اللي عندنا خصنا نحلوها؟ وحنا هذاك اللي حدايا، هذاك اللي كدا، وهذاك شي يشوف فيا، وهذاك قال لي، وهذاك هضر عليا، وهذاك شي يقول لي. حنا ما عندناش الوقت، نا با لو طون بور اونتري دون لي بوتي ديتاي. اون ا دي غران بروجي سوا اتر او نو با اتر. دابا هذا هو الوقت. الانسان لا ما فاقش وقبط وليداته وجابهم وقال لك الله يرحم الوالدين قريهم، ماشي انت تقول له اجي جيبهم، ومنين يجيبهم يلحهم لك، ومنين تعطيه باش يدير لي دوفواغ يرجع لك السيمانه اللي فاتت الجايه ما داير حتى حاجه، تقول له حفظ ايه يجيك ما حافظش. ايوا كنا غنسالوا، عندك اصحابكم، انا اولكم وانتم معايا. والانسان غيتسال على اقرب الناس ليه، اي فايت انتيغوجي بور سو كي سون يعني لي بلو بروش لا فامي. فلذلك من اتباع هدي النبي صلى الله عليه وسلم كما قال خيركم لاهله وانا خيركم لاهلي. لو ميور دونتر فو سولي كي برون سوان دو سا فامي. يا ايها الذين امنوا قوا انفسكم واهليكم نارا. راه لي بروبليم كنا مانتونون سي باسكو نا با في اتونسيون ا سيز انفون كون ايز ايتي. Au moment où on doit les éduquer, on a laissé passer le temps exact pour les éduquer. Le Nabi sallallahu alayhi wa sallam, il nous a demandé d'ordonner aux enfants de faire la prière à l'âge de 7 ans. C'est l'âge, on trouve maintenant une personne de 18-20 ans, il ne connaît même pas la Fatiha pour faire la prière.
ne sait pas la Fatiha. Sauf s'il est passé par une mosquée ou là, il s'est passé. Sinon, je veux dire, il est le mot. Je veux الأبراهام تالف الأمرة يا كل شيء تالف سأل الله سبحانه وتعالى أن يجعلنا وإياكم من يستمعون القول فيتبعون أحسنه أولئك الذين هداهم الله وأولئك هم أولو الألباب اللهم اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا صرنا على من عادانا اللهم لا تدع فينا ولا منا ولا معنا شقيا ولا محروما اللهم اشف مرضانا وعاف مبتلانا واختم بالباقيات الصالحات أعمالنا اللهم إنا نسألك رضاك والجنة نعوذ بك من سخطك ومن النار اللهم إنا نسألك أن تجزي المتصدقين شي إخوة جوج تصدقوا المسجد نسأل الله سبحانه وتعالى أن يتقبل صدقاتهم اللهم تقبل صدقات المتصدقين اللهم اجعلها يا رب العالمين خالصة لوجهك الكريم اللهم يا رب العالمين اجعلها في ميزان حسناتهم يوم القيامة كالجبال واجزي كل المتصدقين من هذا المسجد ومن سائر المسلمين آمين اللهم إنا نسألك يا أرحم الراحمين أن تشافي مرضانا ومرضى المسلمين وأن تعافي مبتلانا يا أرحم الراحمين اللهم اهدنا واهدي بنا واجعلنا سببا لمن اهتدى اللهم اهدنا واهدي أبناءنا وأبناء المسلمين هدنا وإياهم صراطك المستقيم جنبنا وإياهم الفتن ما ظهر منها وما بطن اللهم إنا نسألك يا أرحم الراحمين أن ترحم بفضلك جميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات اللهم إنا نسألك لميتنا هذا أن ترحمه رحمة واسعة اللهم يا رب العالمين اغفر له وارحمه اللهم عافه واعف عنه اللهم وسع مدخله اللهم اغسله بالماء والثلج والبرد نقه من الذنوب والخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس اللهم ثبته عند المسألة اللهم ثبته عند السؤال اللهم ثبته عند السؤال اللهم إنا نسألك يا أرحم الراحمين ألا تفتنه اللهم لا تحرمنا أجره ولا تفتنا بعده واغفر لنا وله يا أرحم الراحمين اللهم إنا نسألك لأهله الصبر اللهم ارزقهم الصبر يا أرحم الراحمين اللهم ارزقهم الصبر اللهم أبدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهله وزوجا خيرا من زوجه يا أرحم الراحمين اللهم إنا نسألك أن تنفس هم المهمومين من المسلمين أن تفرج كرب المكروبين وأن تقضي الدين على المدينين اللهم إنا نسألك يا أرحم الراحمين أن تجعلنا من عبادك المخلصين المخلصين اللهم اجعل أعمالنا صالحة اللهم اجعل أعمالنا صالحة ولوجهك خالصة ولا تجعل لأحد غيرك فيها شيئا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين